بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، سارے کیا حال ہے؟ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ میں محمد سجاد، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل، فیس بک پیج سجاد حیدر آفیشل۔ سنگت، اساں ہیں ٹائم ٻیٹھے ہیں زیتون ہوٹل تے، تے میں بکھ لڳی ہے۔ میں کہ جام پور نہ ملدے۔ سنگت چیک کرو تے چیک کرو ہوٹل دا ماحول، زیتون ہوٹل ہے پیا۔ ݙیہدے پیو، سلاد منگوائی سے، رائتا والا تھئے تے روٹی کھانا ساݙا آندا پئے۔ تے ماحول چیک کرو سنگت تساں۔ اساں ڳئے سے ملتان، میں اپݨے کزن کوں ٹھیک ہے، میں حالی روٹی کھاندا پیاں۔ کیتے اوندی فلائٹ ہے تقریباً 1 وڄ تے 35 منٹ غازی گھاٹ۔ تے اساں ہیں ٹائم غازی گھاٹ دے نال ٻیٹھے ہیں، ٹھیک ہے نا، ہوٹل تے۔ اوئے رانے، سلاد کھادی؟ کتھ نال؟ کتھ نال کھادی؟ کتھ نال کھادی؟ چمچ نال۔ ریتا کتھاں ہے؟ ہاں؟ توں آکھ ریت ٻاہروں پئی ہے۔ ہاں؟ ٻاہروں ہے ریت۔ شرانی، شعر سݨا، شعر۔ بکھ لڳی۔